سلام و درود و دراہبات گلیں راج، ہر کجائے وش و سلامت باتے، وشیانی منگیراں باتے۔ من شمئے کستر ولید داؤد۔ او یک روچے ما در اتکیں چہ گوادرا۔ چی واسطہ؟ یک الرجی علاجی واسطہ بھئی مارا کیچا روگ پڑیت۔ اور نوکیں روڈی بڑگائیں۔ ہاں؟ کوانی منی شترا۔ چلو، مستر وتاں۔ اور ایش میں پلیں ایئرپورٹ شمئے گیں۔ او نہ ورتی۔ نہ پرچا؟ نہ، شمئے گیں، شمئے گیں، شمئے گیں۔ انٹرنیشنل ہے بھئی، ہر کس شت کن۔ اور باقی ایش کہ سبز و شاداب، گڑا ایشی گوشن دشت۔ اور اے پہ شمئے پلیں تلاریں، ہاں؟ مارا شمئے وداریں، ہاں؟ دگہ چے بگوشاں؟ ہرچی گوشے میاری ہے، بلے پرواہ نہیں مرچاں۔ گوشت کنے۔ گوشگ ءِ سرا ہچ پابندی نہیں۔ اور ما دگہ چے بگوشاں؟ منی مقصد بس دگہ ہچ نیستیں۔ منا وتی ملک سک دوست بی اور ما ہر ٹیمبا ہمے ملک ءِ نظارگاں کیپچر کناں اور وتی چینل ءَ ایر کناں۔ دگہ ہچ منا مقصد نی۔ لہتے سنگت گوشی سک زر باز کمائینی، ہاں؟ ما گوشتہ شر پرواہ نی۔ گڑا منی سر کت تربت کیچا۔ ڈاکٹر کیا یار؟ وشیں ڈاکٹر، یعنی جلدے اور میدانی، من نزاناں دگہ، یعنی شریں ڈاکٹرے ہمودا نندی، نام ما بیال کو یار۔ وتی نام ءَ وک مینشن بکن۔ اور پدا من تربت نظارگ دی، تربت ماشاءاللہ ترقی کنگا، گوادر تربت وتی منا، یعنی شریں رنگے ترقی کنگا ایں۔ اور ما اتکیں اسپتال۔ بھئی کوان تران پرچا مرچاں ڈائریکٹ مردم پناڈول وبا زوراں۔